هي شونڪادي رشيو، ڀڳوان ڪرشن جي مهما الڳ آ. ڇو؟ چون ٿا ڀڳوان ڪيڏي مھل ٿوري سي دير لاء اوتار ورتو، ڪيڏي مھل ڀڳت جي مٿو مصيبت آئي ته ڀڳوان ڪوئي اوتار ورتو، الڳ الڳ اوتار ورتا، ڪيڏي مھل ڀڳوان پرٿوي جي رڪشا جي لاء اوتار ورتو، ليڪن جيڪي سري ڪرشن آھن اھي اھي ساڪشات پرماتما آھن، آنشڪ اوتار نه آھن، ڪرشنستو ڀڳوان سويم، چون ٿا سري ڪرشن خود ساڪشات پرماتما آھن. هري رام هري ڪرشن سري ڪرشن ۽ رام جي رگهوناٿ ڀڳوان ڏسو پرشورام اهي به ته ڀڳوان جو اوتار آهن ڪي نه 24 اوتارن ۾ انهن جو ذڪر آهي نه ليڪن جيڏي مهل رگهوناٿ ڀڳوان ڌنش ڀنگ ڪيو ته اهي سڃاڻي نه سگهيا جبڪي اوتار آهن سڃاڻي نه سگهيا ڀڳوان کي ڀڳوان مسڪرائن ٿا. يعني ڀڳوان ايڏا وراٽ ايڏا اننت آهن ڪي ڀڳوان جو انش به ڀڳوان کي نٿو سڃاڻي سگهي. هري ڪرشن ڀڳوان گيان ڏنو درشن ڪرايو ڌنش ڏيکاريو ته سمجهه ۾ آئي ڳالهه. ان ڪري سري ڪرشنستو ڀڳوان سويم سري ڪرشن خود پرم تتو سچدانند سمپورڻ پرماتما ڀڳوان. هري رام.